إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ وہدے کہ گوشت یوسفا وتی پتا کہ اے منی پت، بے شک کہ من دیت 11 استار و ماہ و روچ، من دیتاں کہ منا سجدہ کنگا انت۔ یوسف علیہ السلام ءِ پت ءِ نام یعقوب علیہ السلام انت و یعقوب اسحاق ءِ چک انت و اسحاق ابراہیم علیہ السلام ءِ۔ ہنچو کہ حدیث ءِ تہا یوسف علیہ السلام ءِ سربن ہمے پیم بیان کنگ بتگ، الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم، یوسف ابن یعقوب ابن اسحاق ابن ابراہیم، مسند احمد، جزء دومی، تاکدیم 92۔ مفسراں ہمے بیان کتگ کہ چہ 11یں استالاں یوسف علیہ السلام ءِ برات مراد انت کہ آ 11 بتگاں و چہ ماہ و روچا آئی ءِ مات و پت مراداں۔ و اے واب ءِ معنی بقول لہتے مفسرین ءَ 40 سال یا 80 سال ءَ رند ہما وہدا دیما اتک کہ یوسف علیہ السلام ءِ برات گوں مات و پتانی ہمبراہیا مصرا شتنت و یوسف علیہ السلام ءِ دیما سجدہ ءَ کپتنت۔ اشی سرجمیں بیان دیما پیداک انت۔